سکرتێری گشتیە نەتەوەینیە گرتی ڕاگەهاند ئەو پێشبینی دکەن لەگەل ڤایرۆسا کۆرۆنایە چەند مەترسیên دنجی لە جیهانê çêbibin. Antonio Guterres dibêje ku eger heye li cîhanê terora biyolojîk û êrişên sayberî jî zêde bibin. Got, rêxistinên Daeş, El-Qaîde, naziyên nû çermspî hewl didin ku ji vê rewşa alûza cîhanê sûdê bibînin. Guterres balkişanda serhebûna Daişê li Iraq û Sûriyayê daxwaja welatên cîhanê jî kir de mijara robrobûna teror û êrişan da hemahengiyê li gel hevdû bikin zanyariyên istixbaratî jî bidin hev. Mike Pompeo wezîrê derbayê Amerîkayê ragihand به نیازن تورین جواکیین چینی لامریکای قدغه بکن. وزیر دربای امریکا در برنامه‌ای که تلویزیونی داره گهاند کو او کسین دخوازن تورین جواکیین چینی لسر موبایل خود دانلود بکن دوی آگهدار بون کو زانیارین تاک کسی دکبن دست پارتا کمونیستا چینی دا. تورا جواکی یا تیک توک رد که کو زانیارین بکاربران لا چینی کم بکه و با مبستندن به کار بینه. تورا کمالاتیا تیک توک تورک چینیه له هر دو سیستمین اندروید و آی او اس کار دکه. تور ده ایلونا 2016 آندا جالی چانکی مینگ هاتیه دامازراندن. له امریکای تدبیرین له دژی کورونای تین تند کرن. له چانزانینگه هنوی ولاتی ایدی ویوانه با آوایی که آنلاین بن. دوی چارچوبه داجی زانینگه ها هاروارد یا امریکای دست به خواندنا آنلاین کریه و که تدبیره که لهمبری بلابونا کورونای دا سیستم خواندنه امریکای دا گوهارتن تین کرن. امریکا دا خواج خواندوان بیانی جدیگه کو هیا داویا ای سال جه امریکای بچن ولات خواه لگوری همان بریاران و ایدی ویزه ندن خواندوان بیانی ین کو بچن امریکایش بو خواندنه. زانینگه ها هاروارد یا امریکای بریار دایه کو سالا به تواهی وانین خو باره آنلاین انجام بده تیچوی وانیان بو هر خواندوانه که دیگه $50,000 امریکی.